غنیمت زندگی روزانہ روزہ غنیمت زندگی روزانہ روزہ خبر موت پتو روزانہ روزہ خبر موت پتو روزانہ روزہ بچھس مسلم کراچوس تس عبادت بچھس مسلم کراچوس تس عبادت خبر جسم سدم روزانہ روزہ خبر جسم سدم روزانہ روزہ نشانی چھس اچھان ربن کیا کیا چھتم نشانی چھس اچھان ربن کیا کیا چھتم خبر چشمن نظر روزانہ روزہ خبر چشمن نظر روزانہ روزہ بخواب اسمن گسا واتا مدینہ خبر خواب اثر روزانہ روزہ